جي 3 ڊسمبر تي ثقافتي ڏهاڙو ملهائڻ جي سلسلي ۾ سنڌ ٽي وي دادو پاران هتي مشاعرو منعقد ڪيو ويو آهي. سنڌ ٽي وي پاران جيڪو نعرو ڏنو ويو آهي سستي نه محنت ڳالهيون نه عمل ان عنوان هيٺ دادو ضلعي جا ۽ سنڌ جا مشهور هتي جيڪي شاعر هتي پهتل آهن اهي شاعري پيش ڪندا ۽ مختلف هينئر شاعري پيش ڪندا انهن کان به اسان پڇنداسين ۽ هر هڪ کي پنهنجو موقعو به ڏينداسين. دادو پريس ڪلب جي هن هال ۾ هي تقريب رٿي وئي آهي. 3 ڊسمبر جيڪو محبتن جو ڏينهن آهي، جيڪو اسان جي ثقافت جو ڏينهن آهي ۽ اهو ڏينهن آهي جنهن تي اسان کي ڪجهه سوچڻو آهي پنهنجي ٻوليء لاء، پنهنجي قوم لاء. اهو ئي سبب آهي ته اسان عنوان اهو رکيو آهي، سستي نه محنت، ڳالهيون نه عمل. ڇو پٺيان تقدير جي آهين لڳو. ڇو پٺيان تقدير جي آهين لڳو. حوصلي همت تي رک تون ڀروسو. منزلون مرڪي قدم بوسي ڪندئي. نوجوان محنت تي رک تون ڀروسو. ڳوٺ ڳالهين جا نه ٻڌ تابش رڳو. ڳالهه سان گڏ ڪجهه عمل جي ڳالهه ڪر. فيض غالب کي مڃون ٿا پر هتي. شاهه سامي ۽ سچل جي ڳالهه ڪر. ثقافت جي رنگن ۾ رڱجي پئي آ. ثقافت جي رنگن ۾ رڱجي پئي آ. سڄي سنڌ مرڪي ۽ مهڪي پئي آ. ڏسو هو جمالا فضائن ۾ گونجن. بخاري جي ننگري هي جهرڪي پئي آ. غفلت سستي ڇڏڻي پوندي، ذرڙي ذرڙي اڏڻي پوندي، ٿر ڪاڇو ٿي پوندو جنت، ته ڪيو محنت محنت محنت. سنڌ سڄي ساري هيڪاندي، ڀينڊ ڀتر ڀي سونا چاندي، وک وک وکري پئي آ دولت، ته ڪيو محنت محنت محنت. ڪڏهن نيٺ منزل قدم پنهنجا چمندي. بوڙ مان بهارن جي مکڙي به کلندي. بلاول، ڀٽائي، عنايت، ثنائي، اياز ۽ بخاري، مچي سنڌ ساري. امن جا علم داد وي ٿيندا اونچا، ڪندي رقص هيء قوم ماڻيندي مستي. سنڌي پنهنجي سنڌ سان بيحد ڪر تون پيار. سنڌي پنهنجي سنڌ سان بيحد ڪر تون پيار. اجرڪ ٽوپي پاء تون توکي ڏسي سنسار. هي ڪهاڙي هٿيار هجي تنهنجي هٿ ۾. سنڌي مکڻ چاڻا ماڻهو، سادا سندر سياڻا ماڻهو، سنڌي مکڻ چاڻا ماڻهو، سادا سندر سياڻا ماڻهو. پنهنجن خاطر مرندي سونهن، پنهنجن خاطر مرندي سونهن، ناڻي تي نه وڪاڻا ماڻهو، سنڌي مکڻ چاڻا ماڻهو، سادا سندر سياڻا ماڻهو. علم تي جن جو عمل هو، چنڊ تي پهتا ميان. علم تي جن جو عمل هو، چنڊ تي پهتا ميان. ٽيڪنالاجي ۾ سنڌ ڇو پوئتي آهي اڃا؟ علم آهي، ذهن آهن، پر عمل آهي نه ڪو. علم آهي، ذهن آهن، پر عمل آهي نه ڪو. سوچيو، ڪجهه سوچيو، هن سنڌ جا اي وارثو. اسان نينهن پنهنجو نڀائي وينداسين. اسان نينهن پنهنجو نڀائي وينداسين، ڳلي موت کي به لڳائي وينداسين. نه منصور کان پوء سڄي آ ڪا سولي، نه منصور کان پوء سڄي آ ڪا سولي، اسان سولي ويران سجائي وينداسين. دنيا ۾ هت دوستو محنت کي آ مان، محنت جي ڪري هتي شاهي ٿئي ٿو شان، ادا ٿئي علم سان ماڻهو ٿو انسان. محنت وارن جي ڪري جرڪي ٿو جهان، عمل سان عبدالرحمان پاڻ ٿو پارس ٿئي. يارو ۽ خميسي کي، سومر ۽ جمعي کي مان، او يارو ۽ خميسي کي، سومر ۽ جمعي کي مان، وٺي دودي ۽ هيمون کي. دشمن تي چڙهي پوندس. هوا جنت سندي خوشبو آهي سنڌ جي نظارن ۾. هوا جنت سندي خوشبو آهي سنڌ جي نظارن ۾. وهي فردوس ۽ ڪوثر، وهي فردوس ۽ ڪوثر. سدا مهراڻ ڌارن ۾ او هوا جنت سندي خوشبو آهي سنڌ جي نظارن ۾. هوا جنت سندي خوشبو آهي سنڌ جي نظارن ۾. وهي فردوس ۽ ڪوثر، وهي فردوس ۽ ڪوثر، سدا مهراڻ ڌارن ۾. او هوا جنت سندي خوشبو آهي سنڌ جي نظارن ۾. هوا جنت سندي خوشبو آهي سنڌ جي نظارن ۾. سنڌي ٽوپي اجرڪ کي پائي هلون ٿا، منافق جي دل کي، الا منافق جي دل کي جلائي هلون ٿا، جلائي هلون ٿا. سنڌي ٽوپي اجرڪ کي پائي هلون ٿا. هو ووڻن منجهان واندي ٿيان، چونڊي منجهان واندي ٿيان، سرهو صابڻ آڻ مان چڪ چولي جي لاهيان. هو ونڊيان سرتين وچ ۾ ويهي، ونڊيان سرتين وچ ۾ ويهي، ستر جي سرهاڻ مان چڪ چولي جي لاهيان. ڏڌ ولوڙيان هنڌ سهيڙيان، او ڏڌ ولوڙيان هنڌ سهيڙيان، ڏڌ ولوڙيان هنڌ سهيڙيان، کير ۾ وجهي سنڀاڻ مان چڪ چولي جي لاهيان. سالن کان پئي هيٺ ستائون، هو سالن کان پئي هيٺ ستائون، سالن کان پئي هيٺ ستائون، ڳاڙهي کٽ کي واڻ مان چڪ چولي جي لاهيان. سست سدائين سورن ۾، محنت سان ملي ٿو مان. سست سدائين سورن ۾، محنت سان ملي ٿو مان. عمل ڌاران اڌورو، اٿو مٺا انسان. اٿي ويٺي ستي، ياد ڪيو اهو فائق جو آ فرمان. صالح جن ساريو سبحان، چاڙهيون سڀ چڙهي ويا. عمل سوا انسان اڌورو، محنت سان ڦل ملندوئي سمورو. عمل سوا انسان اڌورو. ڳالهيون اجايون ڪر نه تون ڳهلا، ڳالهيون اجايون ڪر نه تون ڳهلا، ائين نه ملندو توکي اجورو. عمل سوا انسان اڌورو. لوچڻ سان رب پاڪ ملي ٿو، لوچڻ سان رب پاڪ ملي ٿو، ڪڍ اندر مان خوديء جو کورو. عمل سوا انسان اڌورو. واندي ويهڻ مان ڪجهه نه ورندوئي، واندي ويهڻ مان ڪجهه نه ورندوئي، کلندا تو تي نورو ۽ ڀورو. عمل سوا انسان اڌورو.